هموطنان عزیز سلام، امیدوار هستم خوب خوش و آرام باشید. تشکر از این که بیننده ما هستین و ما را همیشه تعقیب میکنید. تعقیب شما میتونه بر ما انرژی بده تا هر چی قوی تر شویم. دوستای عزیز، بنده مصطفی محمدی با جمعی از همکارانم امروز آمدیم در پارک شهر نو کابل. در پارک شهر نو کابل امروز با یک برنامه اسلامی تا بتانیم از دین مبین اسلام هم آگاه شویم. با تعقیب برنامه‌های ورزشی، تفریحی و همچنان معلوماتی امروز آمدیم با یک برنامه دینی تا بر شما برنامه بسازیم. ما هم میریم با هموطنای عزیز صحبت میکنیم، شما هم بیننده برنامه باشید. خالد بن ولید د پلار نوم څه و؟ خالد بن ولید یعنی تا خپل جواب راکړله. خالد بن ولید ولید یې پلار. ډیره زیاته مننه. بخیر و سلامت اوسید. سلام علیکم برادر. علیکم سلام برادر، خوب هستی؟ بخیر باشید. یک سوال داشت. پرسان کنین گپ نیست. کدام سوره خلاصه قرآن شریف است؟ کدام سوره؟ سوره الحمدلله. بخیر باشین. تشکر. سلام علیکم برادر. علیکم سلام، در خود خوب هستی؟ بخیر باشید. یک سوال دینی داشتم. بپرسین. کدام پیامبر است که نام مادرش در قرآن شریف ذکر شده؟ پیامبری که نام مادر در قرآن شریف نازل شده حضرت عیسی علیه السلام می باشد. نام مادرشون چی بوده؟ بیبی مریم. بخیر باشین برادر. شکر سلامت. سلام علیکم برادر. خوب هستید جان؟ بخیر باشید. ما یک سوال دینی داشتیم. بفرمایید. 5 صحابه رسول الله صلی الله علیه و سلام را نام ببرید. یکیش از حضرت علی کرم الله وجهه، حضرت ابوبکر صدیق رضی الله تعالی عنه، حضرت ابو هریره، حضرت جابر رضی الله تعالی عنه، یک دیگهشون حضرت عثمان رضی الله تعالی. ماشاءالله، نام خدا. بسیار زیاد تشکر برادر. سلام علیکم برادر. و علیکم السلام و رحمت الله و برکاته. خوب هستین؟ شکر فضل خدا. سلامت بخیر باشید. ما یک برنامه داشتیم، برنامه سوالای دینی. میتونن شما سوال پرسان کنید؟ بسیار خوب. اگر بتانم ان شاء الله جواب درسته میگم براتون، اگر نتونستم همکاری بکنین ان شاء الله که آسان است. پیامبر را نام ببرید که مادر نداشت. حضرت آدم علیه السلام چون که مادر نداشت، به خاطر از اینکه توسط بلاکیف خداوند ساخته شده بود، از خاک از گل ساخته شده، بعد از او توسط بلاکیف خداوند از خاک ساخته شده، بعد از او برای از او روح دمیده شده. چون که مادر نداشت میگی اینی برداشت ممیست که آدم علیه السلام پیامبر بود، مادر نداشت. بسیار زیاد تشکر است. خیر سی. په اوداسه کې څو فرایض دي؟ اوداسه کې څلور فرایض دي. یو دا دی چې لاسونه تر دې دغه پورې به وینځي، تر دې سره دغه حد پورې، او دوم چې دی د مخ وینځل دی، دریم د سر مسحه ده، او څلورم چې د خپو وینځل دی تر ګوتنو پورې، تر خنګرو پورې. ډیره زیاته مننه قاری. خیر اوسې، الله دې اجر درکړي. درته بل پوښتنه خو نه لرې؟ بس خیر اوسې. سلام علیکم. وعلیکم السلام ورحمت الله. خیر ورونه. الحمدلله، تاسو ښه یې؟ خیر اوسې. موږ یو دینی پوښتنه برنامه لرو، کولی شئ موږ سره اشتراک؟ او ان شاء الله. د جنازې په څلورم تکبیر کې څه ویل کیږي؟ د جنازې په څلورم تکبیر کې دعا ویل کیږي، لکه اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا وانثانا، اللهم ان فحيته منا فاحيه على الاسلام، من توفيته منا فتوفى على الايمان. ډیره مننه. خیر استاد. ژوندی اوسئ. السلام علیکم. سلام علیکم. ستړی مشئ؟ وعلیکم السلام. خیر اوسئ. موږ یو دینی خپرونه لرو، دینی پوښتنې تانه کوو. آماده یې؟ ولې نه آماده؟ زموږ ستاسو خوږ پیغمبر جناب محمد رسول الله صلی الله علیه وسلم په څو کلنۍ پیغمبرۍ باندې محفوظ شو؟ زموږ خوږ پیغمبر صلی الله علیه محمد صلی الله علیه وسلم په 40 کلنۍ کې په پیغمبرۍ مبعوث شو. ماشاءالله، ډیره زیاته مننه. سلام علیکم. علیکم سلام. خوب هستین برادر؟ شما خوب بخیر هستین؟ بخیر باشین. ما یک برنامه داشتیم سوالات دینی، میشه همراه ما اشتراک کنیم؟ حتما، چرا نه. بخیر باشین. کدام سوره است که با خواندن آن روزی افزایش پیدا میکنه؟ سوره واقعه است که بیشتر به دختران توصیه میشه که دختران بخوانن، رزق و روزی فامیل زیادتر میشه. سلام علیکم. علیکم السلام. سلامت باشین. برادر خوب هستین؟ یخشم خدا شکر. سلامت بولین. سلام بولین. بخیر باشین. اینا ترجمه کنین کدام زبان؟ این زبان ازبکی است. ما ازبک هستیم.
اگر ما گفتم یک جمله ازبکی هم برای شما بگم. بسیار خوب برادر ازبک ما یک برنامه داشتیم سوالات دینی که ما اشتراک میکنیم. خیر بفرمایید. پیغمبر ما شما جناب محمد رسول الله صلی الله علیه وسلم در چند سالگی ازدواج یا نکاح کرد؟ بهترین عالم حضرت محمد صلی الله علیه وسلم 25 ساله بودن خودشان و حضرت بیبی خدیجه مادر ما البته 40 ساله بودن که همراه حضرت محمد صلی الله علیه وسلم ازدواج کردن. البته چون که قبلا هم خود حضرت بیبی خدیجه رضی الله تعالی عنها منصب تجارت میکردن، تجارت پیشه بودن. باز البته چندین چی میگه کاروان در چندین کاروان حضرت محمد صلی الله علیه و سلم روان کرده بودن که چون که بفهمن که چقدر چیست، چون که از خاطر باز امانت امین و امانتداری شده اونجا چیز کردن دیدن. بعد از باز دیگه البته خداوندم دیگه راضی بودن که باید در دویشون ازدواج کنن. بسیار زیاد تشکر شما. بخیر باشین، شما سلامت باشین، سلام بولین، yaxshi qiling. Bizdan agar boshqa bilan xizmat bo'lsa lutf qiling. دیگه شخونم با میدم امو گفته نگه کدام خدمت باشه. بله من گفتم اگر کدام سوالی. سلام علیکم. و علیکم السلام و رحمت الله و برکاته. خیر را؟ الحمدلله دی الله رحم دی. تاسو خیر؟ خیر وسی دینی سوالم درلوده. جی بالکل. اولین سورت چې په حضرت محمد صلی الله علیه وسلم نازل شو کوم سورت؟ اولنې سورت چې په نبی علیه الصلاۃ والسلام نازل شو هغه اقرا بسم ربک الذی خلق یعنی سوره علق. نو د دې موږ ته دا معلومه شله چې انسان لاول نه پکار دا چې هغه علم حاصل کړي. یعنی نبی علیه السلام چې وحی رااله نبی علیه السلام ته چې اقرا، نبی علیه السلام چې لا عالم زه نه پوهیږم چې څه وایم. نو د دې مطلب دا دی چې انسان اول نه علم حاصل کړي. علم چې انسان تر څو پورې نشي حاصلول هغه دا نه پیژني چې زما رب څوک دی، دا دنیا چا پیدا کړې ده، د دنیا مقصد څه دی. ډیره زیاته مننه. ممنونم. علیکم سلام خدمت شما، خوبین؟ بخیر باشید. یک سوال دینی داشتیم. بفرمایید محترم. چگونه میتوانیم در اوقات تنهایی خود را با عبادت و اذکار خداوند شاداب بسازیم؟ ای ماشاءالله، قربان شما، خیلی سوالی خوب و با ارزنده کردین. در این قسمت خداوند متعال در آیه مبارکه خود می فرماید بسم الله الرحمن الرحیم الا بذکر الله تطمئن القلوب. ای انسان، ای بشر، با خبر باشین که با ذکر خدا قلبها آرام میگیرد. اگر ما پریشان حال هستیم، خاطرمان پریشان است، در زندگی مواردی است که بر ما فشار وارد میکنه و ما را فکرمان را مغشوش میسازه بر موارد مختلفی از زندگی در طبیعت. حقیقتا اگر این را شما در زندگیتان پیاده بکنین و ما همه ما در زندگیمون این را پیاده بکنیم و نتیجه مثبتش را اصلا در میابیم که به ذکر و یاد خداوند متعال قلبها آرام میگیرد. این یکی دوستی داشتم من، اون در مقطع ماستری درس میخواند. بعد یکان روزی که خیلی پریشان می بود باز می آمد دیگه می گفت من امروز از خیلی پریشان بودم ولی با این ذکر تانستم یک کمی راحت شوم و راحتی احساس بکنم. بعد اون را پرسان کردم که دوستی از چی ذکری امروز انجام دادی؟ او گفت من امروز جمعه بود. بعد از خیلی تشویش و نگرانی رفتم سراغ سوره اصحاب کهف. بعد داستان این را مطالعه کردم، خیلی داستانی دلچسب و داستانی ارزشمندی برای من بود. همون جایش خیلی برش لذت بخش برام بود که اون جوانانی که از تمام زیبایی و زندگی و جلال و بگیر نمان رو میکنن و به ذکر خدا مسیری را طی میکنن که مسیرشان به طرف یک غاری است. اگر متوجه باشین در اون غار فکری از این نمیکنن که چه اتفاقی در این غار بر ما پیش میآید، نه فکری گرسنگی، نه تشنگی، نه دیگه. ولی تنها این جا تکیه‌گاهشان همین بود که با یاد اون کسی که برش عشق ورزیده بودن حرکت کرده بودن. اگر حقیقتا ما
از عمق دل و از عمق وجدان خود صدا بزنیم بر اون ذات حقیقی و تکیه بزنیم برش و یادش بکنیم حتما دست ما و شما را خواهد گرفت و میگیره. بسیار زیاد تشکر از اینکه معلومات ارائه کردین. بسیار زیاد تشکر. سلامت باشین، قربان شما. من دعای خیر میکنم در حق شما و تیم کاریتان. خداوند شما را حفظ داشته باشه و خدمات شما را خداوند پاداش عظیمی نصیب بکنه. بخیر باشید. تشکر. سلامت باشید. سلام علیکم کرسی محترم و رحمت الله و برکاته. که خوی جوړ شکر ته خی خیر وسی خیر وسی کرسی محترم. من یو د دینی پښتنو سوالونه دي نو کولای شي موږ سره اشتراک ولې نه ورور اماده ان شاء الله. آیا موسیقي په فارغه یا بیکاره وخت کې دغه اوریدل د اسلامي اصولو سره په ټکر کې دي؟ بسم الله الرحمن الرحیم. اوس اثر کې خو علماء په دې باندې فتوا ورکړې ده او په کار ده د لکه اوس وخت کې چې غرب والا دا خبره مشوره کړې چې موسیقي چې د روح غذا ده، دا دین اسلام سره په ټکر کې ده. د روح غذا چې د یوازې د الله کتاب تلاوت کول دي او په دې کې د روح غذا هم دغه ته ویل کېږي او خوشحالي په دغه کې د سکون او اطمینان هم د الله په کتاب کې ده. پاتې هغه غزل چې بغیر د میوزیک او د ساده او سروز نه علاوه وي، په دې باندې علماء فتوا ورکړې ده چې او شرکیات او خلاف د شریعت نه وي. مثال داسې کارونه وي چې هغه پیسکو په جور ته راځي وي، د هغې نه ځان ساتل پکار دي. او که داسې یو شعر او مشاعره وي چې په هغې کې د مثال شرکیاتو نه او ځان بچ کېدلي، نو بیا مشکل پکې نشته، خو چې سرود ورسره نه وي. سرود ورسره. سلام علیکم برادر. سلام علیکم. خوب هستین؟ بخیر، صحتمند؟ تشکر، زنده باشین. برادر ما یک برنامه داشتیم، برنامه اسلامی. از شما سوال کنیم جواب میتین؟ انشالله، چرا نه. چگونه میتونیم در انتخاب دوستا به اسلام عمل کنیم؟ اولین چیزی که ما باید مد نظر بگیریم در انتخاب دوستای ما، باید دوست ما نمازخوان باشه، چون اگر نماز خواند خب فکر تمام چیزش راست میشه، چون اگر به خداوند وفا داشت به ما هم وفا می داشته باشه. و دومی که باید اخلاق نیکو داشته باشه، راستگو باشه، صادق باشه و واقعا در دوستی امین باشه. بسیار زیاد تشکر. سلامت باشه. سلام علیکم. و علیکم السلام و رحمت الله و برکاته. نږدې راشه. خیره. من دینی پوښتنې لرو، کولای شو موږ سره اشتراک وکړو؟ و بيسي. خیر. څنګه کولای شو په خپل ورځني ژوند کې د قرآن کریم تلاوت ځای په ځای؟ موږ باید چې هر کار معنی چې قرآن کریم وایو چې هر کار باید ورته پرېږدو. اول باید د الله کلام دی، باید د دې تلاوت وکړو او د دې تلاوت یوازې داسې نه چې تلاوت یې وسي دا موږ قرآن کریم یادېږي، بلکې د دې په برابر کې موږ ته ډېر ثوابونه ورکول کېږي. چې یو توري سړی وایي پر دا باندې 10 نیکۍ دي، که الف لام میم سړی وایي پر دې باندې 10 نیکۍ دي. یعنې چې څوک د ورځې یو حد اقل چې ډېر کم یو 15 مخه یو پاو قدر کې قرآن کریم وایي، نو دا به انسان ته څومره اجر او ثواب وي. سلام علیکم. علیکم سلام. خوب هستین؟ شکر الحمدلله. شما خوب هستین؟ خیر باشین. ما یک برنامه داریم سوالات دینی میپرسیم، شما میتونید امروز ما اشتراک کنید؟ بله. چطور میتونیم در مسیر زندگی خود با ارزش های اسلامی پیش ببریم؟ زندگی یگانه چیزی است که یک انسان زندگی که میکند برای زندگی شخصی یک انسان به خودش است. اگر کارهای خوب انجام میده، خراب انجام میده، کارهایی است که رضایت خداوند جل جلاله یا نیست، همه به مربوط یک انسان به خودش میشه. چون که خداوند جل جلاله به ما هر چیز مقایسه کرده، در قرآن شریف گفته، در احادیث شریف گفته، پیغمبر علیه السلام همه چیزا به ما میفهمیم، همه چیزا به ما گفته، خوب گفته، خراب گفته، رای خوب رای خراب، همش ما میفهمیم. ولی به این نمیفهمیم که انسان در چه وقت در زندگی زنده میمانه، چه وقت خداوند جل جلاله برای تعیین کرده است. 1 روز است، 2 روز است، 1 ساعت است، 20 سال است، 60 سال است، یک انسان زندگیش پیش میبره. و هر کاری خیری که یک انسان پیش میبره به رضایت خداوند جل جلاله، یک کار خوب است که یک انسان در زندگی از دستش کار خیر میشه به یگان تا میرسانه.
سلام علیکم. سلام علیکم برادر، خوب هستین؟ صحتتان خوب است؟ زنده باشین. تشکر. ما یک برنامه داشتیم سوالات دینی، میشه که ما اشتراک کنیم؟ بله ان شاء الله ما در خدمت هستیم، مشکل نیست. بخیر باشین. چطور میتونیم اخلاق و فضای اسلامی را در زندگی خود پیروی کنیم؟ تشکر، زنده باشین. از قسمی که معلوم است که ما شما مسلمان هستیم و رهبر ما حضرت محمد مصطفی صلی الله علیه و آله باید که هر چیزی را گفته در هر محیطی باشیم، در جای کار باشیم یا در هر جای، باید او را مراعات کنیم. به خاطر که چرا کی است دین موسک ایره سر ما حمل کرده و چیز خداوند نام و حضرت محمد صلی الله علیه و آله کرده، باید در هر جای دنیا باشیم. در امثال یک فقط تنها محیط کار نیست که تنها محیط کار باشه. در محیط کار همیشه باید انسان دروغ نگوید، کار کنه، کار اخلاص کنه، همیشه کار مثلا خدمت برای مردم کنه. باید همیشه هر کسی باید متوجه این کار باشه. هموطنان عزیز، رسیدیم به آخر برنامه. امید که برنامه خوشتان آمده باشه و از برنامه لذت برده باشید. چینل ما رو سابسکرایب کنید، لایک کامنت از یادتان نره. این بود برنامه امروزی ما. تا بعد، الله یار و مددگار همه تان.